هي وڏو ڏسو، هي خان صاحب آ جيڪو هي. هي ڪنهن ۾ دم جيڪو اچي مڙس جيڪي وڙي الله هو الله هو الله هو الله هو الله هو. اسلام عليڪم دوستو، اميد آهي توهان سڀ ٺيڪ ٺاڪ هوندا، مزي ۾ هوندا، خير سان هوندا. دوستو هاڻي پاڻ هينئر في الحال ته واندا ويٺا آهيون. هاڻي وڃون ٿا منهنجي ڪزن جي گهر، حميم جي گهر وڃون ٿا، پوء اتي ڏسون ٿا ڪير آهي ڪير ڪونهي، حميم ويٺو آهي ڇا، پوء ڏسون ٿا ته ڇا ٿا ڪيون. هر في المهل هينئر ته هتان في الحال گهر مان نڪرون ٿا، پوء ڏسون ٿا اتي ڪير آهي ڪير ڪونهي. يار سنڌي ولاگ پيا هلن، پر مون کي ڳالهه ئي وسري ويو. ڪير آهين تون، نالو ٻڌاء سنڌي ولاگ. مان آهيان سنڌ جو ڪامريڊ مرسل مراد. هاڻي ماڻهو پادر رهڻ تي پيو چئي. ڇوڙ نه آهي ڪنهن ۾ دم نه، مٿان چئو سامهون. اهو اوهان کي ڌمڪيون ڏي يار، اهو هن کي ٻڌايو هن جي چينل کي وڃي سبسڪرائب ڪرو. ٻڌو اڄ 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 هن واش روم اڄ آئون ويس هارڊ بال ميچ تي. ها اتي پنهنجي بال تي آئوٽ. اي يار هارڊ بال تي مون ڊيبيو ڪيو. ها ان ۾ فيل ٿي ويو. يار ڊيبيو ۾ مون 50 آئي. ها 50 ان ۾ ڇڪو 50 آئي پر بالنگ ۾ ڇڪو ڪونه لڳو. ان ۾ ڇڪو منهنجو هڪڙو ڪونه لڳو چوڪا. 15 خان صاحب آ جيڪو هي ميچ پاڪستان انٽرنيشنل ڪرڪيٽر به هلي نه پاڪستان جي خلاف ڪڏندا توهان پاڪستان جي خلاف ڪڏندا؟ اسان ڪندا يو اي طرفان. يو اي طرفان اتي شايد بيٽنگ ڪندا بالنگ ڪندا. اتي بيٽنگ بالنگ ٻئي. نه هڪڙي بيٽنگ ۾ پٺو ڏينداسين ٻئي بيٽسمين آئوٽ ٿينداسين. واه پوء ههڙي کي پوء اهي گڏي وٺندا. ٽينشن ۾ گڏي وٺندا. ابا هي جيڪي ڳالهيون پيا سڀ دٻو ٻڌي ويو. ها بابا هي هڪ ڳالهه هئي اڌ ۾ رهجي وئي. ڪرڪيٽ ۾ پهرين دفعو ڊيبيو هارڊ بال ۾ هارڊ بال تي مون ڊيبيو ڪيو. ڊيبيو ۾ ايڏو خوشي پارٽي ڏي يار. ڊيبيو ۾ مون اڄ پهرين دفعو 50 هنئي. آئون پاڻ شايد ڪٽ پائي زندگي پهرين دفعو ڪٽ واري پهرين دفعو ڪٽ پائڻ ۾ مون معنيٰ 50 آئي ته مون کڻن چيو نه سگهيا. ڀائيجان هتي مون ٽيپ هلائي ڪار ۾ ويٺو آهيان، مهراڻ ڪار پنهنجي جيڪا آهي لوڪل پاڪستان جي نيشنل ڪار the بوس ان ۾ ويٺو آهيان ۽ هتي ويٺو آهيان ٽيپ هلايون ٿا. तू क्या गुंडा बनेगा रे तू? आजा इधर। अरे बर्पिया कड़ बर्पिया। ابا چپ ڪر لانتي ڪر وتيو. اي پنجو ڪيڏانهن وئين؟ ڪيڏانهن؟ مان وڃان پيو گهر. گهر؟ پر مارو ڪلاشن وڏو ضروري آهي، مان کڻي وڃان. ها با ڪلاشن يا پنهنجي. آهي ڪنهن ۾ دم جيڪو اچي مڙس جيڪي وڙي ابا ڪلاشن هٿ مان مانجو ڪلاشن مانجي هٿ ۾ اچو ڪي آهي ڪنهن ۾ دم. مست جوڪ مارا ري. ابا اسان ڪلاشن بنا به وڙهي ايندا آهيون هتي ابا اسان جوڙ جو خوش ڪرڻ سان مان پاتر کاڌا ابا ٻئي ڇوري يا منهنجو جيڪو مون سان گڏ جو ڇورو هن ٽپڙ ڪوندي آ هلي ويو ڀرتي پوء مان به بيٺو هوس مون چيو هاڻي اچو ابا هي ڪير آ وڏو پوڙهو مڙس آيو اچي مون کي ٿپڙ هنئي پر هٽيوس ڪونه مطلب مان اسان جڳهه تي هٽندا ڪونه آهيون وڙهندا آهيون اسان وڙهندا آهيون ها. پاتر به کائيندا آهيون. هي ڏسو هيرف ڪلاشن اسان سان گڏ هتي اسان جي سامهون سامهون جهيڙو هاڻي ڪلاشن مانجي هٿ ۾ آ مان سرعام نڪران پيو ابا آء ڪنهن ۾ دم اچي ٿو روڪي ڏيکاريو مانکي سرعام آيو مان جوکيو سرعام هلي پيو مڪلي ۾ ناري جا ڳوٺ ۾. ها هڪڙي ڳالهه ٻڌاء هي وڃي پيو چوندو هي مان هن کي ڳوليندي هوندي. ها هي ڇا مانجو سڄو ايٽيٽيوڊ خراب ڪري مان سڄو ايٽيٽيوڊ ڏني. ها وڃ وڃ وري امي ڳولي وري هر پرو. ابا مانجو ڪلاشن ڇڏي ٿو. ابا ڪڏي اهو ڪلاشن ماڻهن کي ڇا جو چوري ٿو ڪري جيڪو پائي ٽٽي پيو. نه هي اصل ۾ اهو ڪلاشن توهان ڪٿان ورتو دوست کان کنيو آهيو؟ هي ابا هي مان ورتو ٺٽي مان آهي هڪڙو پسٽل جو دڪان آهي. اڇا گهڻي ورتو گهڻي ورتو؟ قيمت مون ياد ڪونهي. هاڻي پئسا لڳي قيمت تي پڇي. نه واقعي هي هو مڙئي مون ورتو 4-5 لک.